ذاکر خدا جا غر کا چا غر شیخ بیا میسج ما کوا چوٹو خیجے شیخ غر کالتا دے جرسی مرورا سوال آی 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 وای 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 اوف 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 بربود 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 یکلو تو اوف اوف کا دلگی لوڑو گا دلگو لوڑو گا دے خرے کوسا جدا ٹنگے دے اوف اوف شروع گرن الا دے بے خوب سا جو وطلا ای وطلا خود دا اے جستر گے بار چطورا والے جے مویر تو رکلے بدنام پو گلی شوان مرشی گوتے ہو خوزو بیا پاکھے خوزے دلی بھی زنونا خوطولو شرم والیو خوطول چے و شرم وال مرد سرا و شرم والو دیکھ رہے کوسا او خوزا چے رانگ دے ششی چے رانگ دے ششی شاہ چار دے دیرا گڑے وہ اٹھنا دے خوزی خاص خوزیا شرم آیو کو دیر گران شاید آجے تایا تب تو کہ شرم آیو رتی دا تو کو میمری فول دو چینج کو یہ نخص کوسیا نرولی آگا ترانگی چاندہ نرولی آگا پیسی بودی زمائر گڑی ملک تا زمرا پیسی بودی لگا ولی ملک پسی دی زوب روکا اور دیر افسوس خوابایو دیر زیاد خوابایو یہ تیار نازل تا برغایو دائی مودول اگر روپے اوڑاو گڑی دیکھ ری کوس تا خو پاتا وگرہ چه مو با گلی گی واش شش پیک که دستا ده مو نشتا نویلی اوڈو تا داری دان تصابر گواد بیرز تصابر رو که دسر از آو عمال کن چه دا بیود بسو دی الای غرگا چه غرگا دلتا امور او باغوالو او باغوالو با دارو دونو دا با داریز و دا گمزینو نخالک رو گلیو ایده بگور که ده گرمو چه واک نشتا دا الیکشن تا داری ده نسری زوائی گروپ ملگرویوں میڈیا تیزہ کا لڑکی میڈیا تیزہ کا ہے تیسرانگے مر شروع کے تیزہ کڑے ہوئے میڈیا آگا سے میڈیا تیزہ کا ہے اور نامے دیتا خواستا اور سوائے زوائے زوائے تا کونے کونے تا میڈیا تیزہ کا ہے تیسوستا ہے نہ کہیں میں مہرن دیس کا ہے بے غیرات میڈیا تیزہ کا ہے تو دا پرشل ریزی که دی گلدسته دی گملی پا تا وانا لگی دا مر بگوان دا ریز میڈیا پسی مندی وی میڈیا پا دیزه و حالا دی وشار ما مر دی پا سوشل میڈیا وشار ما ولی جی پیلا موی جی گلدسته دو وسی جی گملا دو دی خری کسا ورسوی دا پوشت ورسوی زوی زوی تا میرا بانی ملگرو خوشحالا و سایا بود واسا دی روپے سڑانے خس کوسیا پسٹو نہ مر ورا سب یعنی سڑانے ایوار دے متو گرا مڑے نہ او کڑا پہ الیکشن کے پسٹو نہ دغا سے نہ رسی بجیب کے دم جھاگ ٹکارے نہ خوری سب بے غیرت سڑائی مڑا نورا چارے لجی دی جے تو پسٹو نہ برا سو چمی گیا کھولو ریکارڈ ترو درے ترور شکے میں ہو والے بونڈری منے میں گین سکوٹ وڑا وار واروی والی والا دائی مغرن دے ہوئے شاس کوسیا چکے میں ہوئے دی گینا مرا خوتا یینا چکے میں ہوئے دی ورات کوسیا اے وہ ساری تب مخو مخ رغی دو نشی کواخو واتس اپ کے بدا سے باڑے باڑے خبرے گئی چھے نشتا دا اے پاکستان پا کورسائے من رہ دا ہے نستا والا دا شاین مرغا گوانے مچگاور تول مدر یو باکے والا چھے دا میلا سنا دینا ارکا پویشے سم بھائی لسنا کوئی سیاسات مارا خواستا دا اللہوڑا گروپ کے دا سیاسات و دا غا غس دیتا و ساکوم نو میر کو بیار تا خواش کئی چی بیا غا ویر کو اے کلوٹ کی وی لوڑو گم جنا یو ٹرک میں ولی دالے گوپو والا چھے غطا ترال کرک پلا پو مخ میں پلائن کوئی تا لو سویر کر سیدا اسلام آباد تر ورا سیدا مائی چی دا گوپی بو سو کری دا عظمت خٹک ندا اے پی ٹی آئی صدر دا ڈیمانڈ آگی ویر کنا آدھے شو گرن ملک سیب دا آدھے شو گرن جی گوپ ٹراک دے ولی دل پا مفلن گوچ دا اوخا دے کد آگا گوپا دے چاپا دا کونا مندل آگا گنا تمڑے دلے تن پتے کے دلے شسکوسی دوا فوٹا اینا او دا آگا لوگ میلس پو گائے
وړ نومر دې سپی غوندې تیر کړه په دا ګره کې تو سره سې مجلس نه ګرځ دا خرې کوڅه یاره تو سے بے وان نہ من ایمو دمرا پخان شنا دو اس فکیا ایوار دے ایمورا کورنا تقریباً ایک کلومیٹر کی جگن وگا نا کلا بے لائٹ بال کا کلا بے مڑ گا مووی چی کا چوک سڑا دا گنا موچی کورنا ہے تا ونی وال کلا شنکو پا دیش کے دیش میں پا جگن ہوئے استال چویرغلا موی جیرا سڑا پا مڑ بی چو میں گتا آغا میں جوگ نزلت پرا دوائے لاؤں دا گئی پر روار او بو پی نوی نام بگلا اور نا روار او بو پلا ویرچان سا ضرورات میں دیار چی پا مو ایوشی واز بار وی زا ویزو تا سان دا دی مو غلطی ندو زفین کدا خود کشیدو وی نوی پستر گو بالکل ملک صاحب صحیح خبر ہے اوکڑا ملک صاحب تب ادا سے چالو گے کہ 300 ml سٹرنگ بوتل بو پوس کاٹ کے آگا تھا وہ اونچے سستا بپ کے کشے نے زور ابو کے جو لمبے ملک صاحب ڈب بو دی کی بابا دی مجھے تلٹوں اور تو بے ابو کی مومو نہ چ خبر ہوئے تا خال کو منے مڑا کچے کی خروچے بے مڑا وارے زویر شو بے مڑا تا پتنگن ار کھلی والے پمبنو سرا وہ سال تھا بڑے بڑے خبر ہے انتظار والا گروپ تھا مجھا روچا بھائی مجلس خود بکا ہو کنا نیو وان یو لش خال کو نٹھر وائی لوچا واس منتا پا زمتا ہے نا چکا ہے ٹول پشتونو کے داگا گملا اوچا وائی ٹول پشتونو جوڑ کا عمل کرو آپ دا گروپنو کے اوستا وائی مور با پا دے گملے وائی جی وان اس تاریخ من جب گلدستے مبارکائی کے ورکواشی دا میں نشان ہے مو اوریجنل دا دا کنا چملگری ٹول پوئی وی ادی مول دے تو دے پلور نو کرو نیو پیلا دے وچ گلدستا دو سی ای جے دا گملا دے مول بھگوان دا رت لگیو پستو نو بگو دے فری کوسا دے خجیر اڈو کی امرے نہ وچ پنا گدی مول پسار او پسی یو تین دیر دل نہ ختو گڑی دی الا دے وشر ما وچ شرم دا لوی چتوک بو یو ووٹ دیر گئی کنا بو دیر گئی مول نہ خود وطن ختو کو السلام علیکم ہر سن کرو مو تا بھائی ہر یہ سوچ رو ور چنر دیر دی کا پاکستان کے کرشا دے زدی سوچ کے دیر گنگا پر ہوتا ہے نور علی خان کیمرانا او زپرا اس پا گیا اچھا وہ تو تا مجھ لیا والی دل شو اس بو مجھ دا غام مردم شماری گو چے نر دیر دی پا پاکستان کی کشا دی دیر دی زون پا ٹیل ویا گا نا پا تا بدے تا والا گی چے تم را خال کو ٹیل ویا نا دا نر دیر ہوگا دا شا دی دیر وی دیکھ رہے کوا سای مجھ بلا چار نشتا مجھ بو دادا اس لگیاو شا دی نر بگنو چ پاکستان کے شجر ڈیری دی کا نر ڈر دے آلا دے وہ شرما چے شرمے دلا وے اے تو ون دے سڑی بو مستشی کی گنتی کو نرو کے بدی گنتی کو گا شجر کے بے زون ون دے چمی کی دی چمی آگا گنتی مست پتشی کی کو بنارو کے کا پرشد کے اے دن شی وضاحت ہو کا پہلا آلا دے تبا کا چے تبا وے انڈیا سرا گاڑوا دا مدوری دو سرا مخبر ڈن سنا کولا ایسا ہی ون ندا ودی ملک چھ شدی چوری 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 گال ڈکا پراٹ گا دا شئی ندی پاکے ودا نا چا مدوری دوسرا او پندن سنا مکولا گا بدا شنوا مدوری زون غی کا چپ گئی شاس کسیا مدوری سر چے گاڑوا تو با گم توپ چلاولا وا سڑیا دے بیر اڈو کی امرا خود خوٹا دا تایا جی مدوری سر گاڑوا مدوری سر گاڑوا مدوری بو گوان پتا زون کے زون تا نانا گڑوا پاتا پا دینا والا کی دلے اوز مجھ دام رہی زاد تر گڑا دا جی چیتا گرد خو مدوری تا ویرسا جی پا زون دے نانا گی جی پاتا دینا والا کی زون دا بو غیب شدے خدے پسا چی می گیا جنے دا
هر سړی پښتونه والا گوای چې موږ کرک ضلع به د خرو مشکیو نه کله خلوص شي تیر جنید او ټوټل د غمه لس کوای او چې بېزاته شي پیسې تیر جنید ټول مهلسونه دغه کوای ټول ملګرو نه موږ دا ریکوېست تا الله د غرګه چې غرګ وي موږ د تو د پلور نوکارون یو چې موږ پوسټونه ولګو د پیکج ته پیسې تر وګای ذلیل شې چې ذلیل وې چې څو پر چې میګیا ته په دا کرک موجود وې کرک ضلع به ترګي نه کوي چې ته د څرنګې د سپي غوندې د کرک ضلع پسې ټامې شي الله د غرګه چې غرګ وي د څو خوله دې وچه شه. السلام علیکم. سوپیا سوچا اسپتال کی یو مریض پروت تھا ایوین ساگ ضرورت تایا تھا اور ٹول آل ملگرو تھا میں تھا درخواست تھا ایسا اوبا پنیات چوک ہوینے تھا تیور بھی سوپیا سوچا اسپتال تھا دبیا زنو ناویر شی سوبا چار دو چیوی ناویر کی سوبیا سجا اسپتال کی کون ورگای که چا که اول تا خوششش دی ویچه تا چا غولای بال بچه دیگی جی که علا ده غر که چه غر که چه چه تا کسو زوی ویال تا بود تا موجود وی علا ده وشر ما چه شرمه دلوی مول با بلا چار خوکو نوینی برگه و تا بینه ارگه گنا طول عمر ده دغا سه کون تیر گنا ده و دشتا نشان آباد ورگه وینه خسکوت.